نحكسهم نتفق نخيسهم نحجز كيف رسم عبيدنا يزلو سرا يوم تفوسهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو اندرا عزر جيت مالت ما سكروا سكرة حليلهم يقولون ادفقوا إريترا أبي أبي يلو بجزي أبي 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 يلو بجزي أبي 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 نبركو إينو حسابهم مدني الساعات معرضة ستمن قلايو بزعبوا حوين نليدهم قريو كم زخر رحيقهم قوقيرهم بلايو فتواتهم عبيدنا نيو حيدتهم كنتارو قيرهم غن عاسو حيدهم كيبهم حج عاليهم مسفرسو عبيدنا يوزلو إلا وانتواسو عبيدنا يوزلو سرايو نفوسو الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو تودي يوصلنا بريوز سعر كواج واج وي هويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وقت بصم عبيدنا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو درت حيرف جزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يتصقر مالو نصنع حسبي عقلي تعميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بسلام عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدنا يوزلو ودي يوصلتا بريوز السعر كواج واج وي هويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وقت بصم عبيدنا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو برت حيرف جزبلو كنت زدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يتصقر مالو نصنع حسبي عقلي تعميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم حتى نايك أي بحري مالت أتي أي بحري كم ناي نقد مسمر كاب زحلة في كل تعمت إسرائيل ني غزة ني فلسطينيين نايت أنتت مسرح كاب تجمر أنت قصلن توم حوتي أكال نايت قبر ملسيلهم زوصد وسقمتي نتنايك أي بحر نقدي أقونا ديبوت رايدي كونه أتبوتاتي عبناي سكيورتي سأقام كم زهل وغيرو كم زعينة حقوافات كفتر كله دما نا أمريكا حدا ربحان موحاس متتتاون خدقبر كالاي دما of course the military industrial complex كاسرح سلزدلي نزي كم زعينة ناي سكيورتي تسأقام عدمت كم بكوت تقيمي زخيد إرترا أبا قداسي مسمر ناي تنقد زلايا إرترا دما
ولا قاف دقة بحركة وحس خل تقونت نتزقبر زلو نوصي ناي عبيت حيلتا دارجا أراجس كتبلت خليقاتي أبتبوتات تزقبر زلو عبيناي أمريكا حيل بحرون حجاب زكبابي كهي بحرن هنداو كانوا سني زنبزلو نحوتك هرميان إيران كهرمية بزول مغنيات الزيني إيرترا انت عينت سقات كفترة لا يخل برقز كم حنتي بأمريكا ننويح عمتات قالوا تاوس اللي بقالوا تاو عينة تتمز نبرت هاجر كم وين إيرترا بمتكلنا قالتنا حزب فلسطين سلا تدقفون اسرائيل برقص كتفتوى تخل كم زيت فتوى فلوتيو سلازي اب قربيتنا دما كل غزي نا إيرترا متكلاوا كايدا كمزمز خل حيلتات كاسلو زلو نعت تقيمو نتصلات إيرترا كنغز خل حيلتات سلو زلو انت عينت صقم كل واي خل تبل ويون انت عينت سقات كفتر خل زنا غرز تبل هو زناي بحري I think عري ساينتفيك كون خلي تقصرتات جن حدا 15 ساعة 17 خميتي نقدنا عالم بود حلفلو وانجلي بهنير في تبيك الله مالتي جيب تزام هذا عالم ملو كان جلوك الرياح خلنا حدا 15 حدا عبس لايسي مالتي حجزي قوت مس جمره مع حمشته 3 خميتي دقول له وانا توني رابزا ساعات زي اخني كم دلا ندعي حجت الترافيك أشحات خونا مراخب بودا حالفالس أوي صقمت اللواسي يترفنا إلى أنت خالي لند خدالو واني ويك كلمة قدرت فترة له مالتيو حجزي زبوتاسي أب نورمال سنحن ولا نعنا نورمال أيقون أب نورمال وانيرس أب نبور نيرس أب زي نبور قوت أوي ما قد خير مالتيو حجي منتي I think بحث أرض ولا منتي نقولاتنا بروك خون تدحلفا لما قد بإيرترا يكون عند حلفا بيمن يكون عند حلفا تي عالم لخاود خونه كل سبب انقصاص لما قد تاتي عند حلفا مالتي حجنا حوارو اب دوب كيف بحر زلنا هاجر متن سلام هاليو بزحات تنقدي مالشو قصل مالش قعب خلو لما حجي ربحنا لون كن دحر حجي تسفاني رو مالتي انت قوديلو كن معنا صبغا يكونن مالتي حجي وانتي مالتي اب نبور غزين اب مالشو نقدي بحلف ولا سلام غيركاكو مونغو يمنن ايرترانا مونغو سعودن قالن كو تبحري زلنا مالتي حجي سقات اب ديبل وان دحان اب سقات اب زلو كن تبوتا ايرليفانت خونالو مالتي تطاوي حجي زغلو نقدي قالي تواريص دلو قالي خا تخاليلو ساوث افريكا غير يخيد دل حجي مبزحتو خاب ايجيا مصيو كاب ماكلاي مبراق ناب أوروبا دخلوا مقدساتيو جن ميت خام حجنا أمنا أمريكا زالن كان سعود نهوتي خد قعوام كلوسي وأذكو 0-0 أوروبا أنا مدرب حلو نمنتين أن إحنا بعلنا نكال خلوا لهم زي بعلم نفسهم بعلم كجورو دخل أوروبا أنجلي لهم زارب ونيرم جن ناي زلنا علم تحلالخه التسبير بارت تسكي ما ناي تحلف مركب مو نجرمان تغيد اب جيرمان ناي امريكا ما كاين دقاطاطمالو خون خلي حجي تعال لخي تماكينا تسرحه توبسات بين قال مصين ان اثيوبيا ان ارترا ان السودان زشيطالو خون خلي سلازي كله قد كمزي دايركت ريكونس اندايركت يدبزح مالتي قاليو مغبي يو هلاخ نغراتيو ندادي وتخيلو نابيخ بصحلك تقمطي قال لي قال نقول حنتي مركب حيزاته دلاس دارغا نمر عالم أنا نقدر نقرأ خون حدا معدن خون خل حدا قال خون خل مالتي بخون خينو إزي مقدال إزي قوت إزي نيرتران حوارو صبغا يكون جنب حدا وجن أب جيوبوليتكس ننزار بدلنا ثلاثة نقراتين دخنا مالتي وي أقداس تواسا أخونك أدلي خيام مالتي أقداسي خا وتحس كاللخا زهجر زياء تدلينا تبهلو له خون خلي مالتي ويكا سألا أخونك نو زي حزنا يدلنا نزا هاجر نزا كنالي لنا خابزي صوتا خنوص لنا غلزول ما قد مالتي تسالسي تخا ignore مغبار مالتي you're irrelevant هجي you're friend enemy or irrelevant هجي تا friend صبغتي مناتو اقداسي تشارخ خونكا ادلينا يم كتبها لك الله مالتي تصابا خا صلاه تبزح الله مالتي حماقي تا اللي خان دي اللي خان اغنور تقبر خاخا نساون حماقي مالتي اجي حاله فصلة عامت كنقول خلنا كو دارغا فتا سيتي اينو تا خمت صاباتي قال نبلا نغير الله اندي ابوتا ساون حقا سايكونات جنسي مصيني ارترا دوررا
ወይ ተደብደበሉ ወይ ዝኽሉ ጉድ ኾነ ካብ ካልእ ዓለም ማለት እያ ካብ ኢትዮጵያ ገዲፍካ ኣብ ኮሚታት ኣይኮና ንፀኒሕና ታድገደደት ግን ከምደይ ተገድስ ኣብቲ ፀወታ ከምደይ ኣለካ ኮንካ ትፀንሕ ማለት እዩ ሕጂ ኣብ ጂኦፖለቲክስካ ኣገዳሲ ከመልካ ትኸውን ሕጂ ኣገዳሲ ንምዃን ንሓንሳብ እቲ ቀውጢ እውን ኣገዳሲ ገብረካ እኳ ደኣ እዛ ናይ ሁቲ ገለ ምስ ተላዓለት ግን ኣብ ባይደን ከሎ ካልኣይ ዓመታት ሕዛላ ማለት እዩ ነዘን ከባቢ ቀይሕ ባህር ዘለዋ ሃገራት ምእንቲ ሕማቕ ኣሎ ፅባቅ ኣሎ ተሓባበርትና ክኾና ኣብቲ ኮalition ኣብቲ ገለ ደምፅእ ደቀራርብ ቃላት ቅይር ኣቢልካ እውን ንኤርትራ ቁርብ ዝሕጉስ ዓይነት ካብቲ ነበሮ ክቃየር ጀሚር ማለት ስለዚ ኣብ ውዕውዕ ዘለዎ ይህን ምሂን ክትብሎ ትኽእል ወይ ገለ ንኤርትራ እውን ኣገዳሲ ትገብራ ማለት እዩ እቶም ሓያላት ወይ ነቲ ቦታ ኢንፍሉንስ ክገብሩ ዘለዉ ኣብ ክንዲ ኢግኖር ዝገብሩካ ወይ ዓሰብ ኣገዳሲ እዩ ዳህላካ ኣገዳሲ እዩ ኤርትራ ኣገዳሲት እያ ወይ ኣብ ሰላም ምምፃእ ናይቲ ዞባ ወይ ገለ ከም ኣገዳሲ ዋሳኢ ትገብራ ማለት እዩ ሕጂ ነዚ ብግምት እቲና ዕድላት ኣለዎ ገለ ኣለዎ ግን ካብ ጥቕሚ ወፃኢ ኮንካ ክትርሳዕ ከለካ እታ ድኸፍአት ባህላ እያ ንኽንሕፅራ ሚዩት ኣለካ መስለኒ ጆርጅ ሶሪ እንታይ ክርደል ኣለኹ ናብዛ ርእሲ እዚ እናተና ክንከይድ ስለ ዝኾና ኣብ ዞባና እዚ ሕጂ ዝኣቲናዮ ዘለና መድረኽ ብፍላይ መጀመርያ ከምቲ ዝበልካዮ በብስሬኻ ትኸደሉ መድረኽ እዩ ኣነ ኩሉ ግዜ እንታይ ክብል ዝፍትን እቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ዓለም ናይ ሰላም ናይ ገለመለ ኣሜሪካ ዩኒፖላር ወርልድ ዝበሃል ብዘየገድስ ከመይ ነይሩ ንኤርትራ የርባሓን ስለዚ ኤርትራ ክሳራ የብላን ካብ ናኣትዎ ዘለና መድረኽ ምክንያቱ ቅድሚ ሕጂ ዝነበረ መድረኽ ብሙሉእ ኣሜሪካ ሞቢላይዝ ክትገብሮ ትኽእል ዓለም እንኮላይተን ቻይና ዲ ራሽያ ኣንጻር ኣሜሪካ ዝኾነ ይኹን ተበግሶ ንክወስዳ ዝፈርሃሉ ዝነበራ መድረኽ ስለ ዝኾነ ኤርትራ ካብ ኣጉ ዝተሓስየት ሃገር እያ ፌደሬሽን ጀምር ስለምንታይ ኣሜሪካ ከምኡ ትገብሩ ኣለኹም ክብሎም ዝኽእል ሓይሊ ነበረ ምክንያቱ ኣሜሪካ መን ከማ እዩ ነይሩ ሽዑም ወላ ተጋጊኻ ከማን ኣንጻር ኣሜሪካ ክትዛረብ ዘይከኣለሉ መድረኽ እዩ ነይሩ ወላ ቃልሲ ህዝቢ ኤርትራ እንተሪኢኻ ሕብረት ሶቪየት ድማ ሓያል ጎበዝ ስለ ዝኾነ ኣሜሪካ ዝኾነ ይኹን ወላ እውን እንተለመንካያ ብሕቡእ እያ ክትሕግዘካ ትኽእል እምበር ኣንጻርካ ደው ክትብል ኣይትኽእልን እያ ኣገይን ኩሉ እቲ ሲስተም ዝነበረ ክሳብ እዛ ትማሊ ዝነበረ መድረኽ ንሪኦ ዘለና ንኤርትራ ዘርባሕ ኣይኮነን ሕጂ ድማ ሕጂ እውን ነቲ ዩኒፖላሪቲ ወይ እውን እቲ እንኮ ቀፅራዊ ዝበሃል ዋላ እኳ ቻይና ራሽያ ይደፍኦ ኣለዉ እንተበልና ዶናልድ ትራምፕ ባዕሉ ክቐትሎ ተበጊሱ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ምክንያቱ እቲ በዓል ኣሜሪካ ዝሃነፀቶ ናይ ግሎባል ትሬድ ግሎባላይዜሽን ገለገለ ኩሉ ኣየድልየናን እዩ ክብሉ ጀሚሮም ኣለዉ ንዓና እዩ ዘኽስር ዘሎ እዚ ጉዳይ እዚ ስለዚ ማጋ ዝብል ጭርሖ ነቲ ቅድሚ 80 ዓመት ዝሃነፅናዮ ኣፍሪስና ሓድሽ ሲስተም ሴትኣፕ ክንገብር ኣለና እዩ ትሕቶ ዘሎ ሕጂ ኤርትራ ብሰንኪ እቲ ዝወረዳ ኣደራዕ ሓያል ስጉምቲ ነዚ መድረኽ እዚ ተዳልያትሉ እያ ክንብል ንኽእል ኢና የስ ነዚ ጉዳይ እዚ ኣብዚ ሕጂ ስለ ተበፅሐ ዘይኮነ ፕሬዚደንት ኢሳያስ ኣቐዲሙ ዘንበበዩ ነይሩ ምርጫ ስለ ዘይነበረና ክትብል ትኽእል ኢኻ ግን ኣብ 2010 ዝዛረቦ ዝነበረ ኢንተርቪዋት ተሪኻዮ ተስፋ ናይቲ ማልቲፖላር ወርልድ ከም ዘሎ ይረኣዮ ከም ዘሎ ኣብዚ 22 ጌና እዚ ኦፊሻሊ ከይተኣወጀ ከሎ እውን ዳርጋ ኣሜሪካ ነዚ ሕጂ ዘሎ ዩኒፖላር ወርልድ ክትዕቅቦ ኣይትኽእልን እያ ዋላ እውን እንተደለየት ኣይትኽእልን እያ ስለዚ ናይ ግዜ ሕቶ ዳኣሉ እምበር ኔቶ ዝበሃል እውን ክፍትን ይኽእል እዩ ክመውት ከም ዝኽእል ኤውሮጳዊ ሕብረት እውን ካብ ዘለዎ ሽግር ናብ ዝኸፍአ እምበር ናብ ዝበለፀ ክኸይድ ኣይክእልን ኢሉ ቦልድ ዝኾነ ስቴትመንት ኢቨን ኣብ ዓበይቲ መጋበያታት ተዛረበሉ ነይሩ ስለዚ ኣይ ቶልድ ዩ ሶ ክብል ዝኽእል ፕሬዚደንት እንተሎ ናይ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ሕጂ ነዚ ገዲፍና ወላ እኳ ዓበይቲ ሓይልታት ኣለዉ እንተበልና ስቲል እቲ ዞባዊ ፅልዋግን ክህሉ እዩ ሎሚ ዝያዳ ካብቲ ናይ ኣሜሪካ ራሽያ ኣብ ዞባና እቶም ሪጅናል ፓወርስ ዝበሃሉ ዘሎ ኢማራት ስዑድያ ቱርኪ ግብፂ እዚኣቶም ዓብ ተራ ኣለዎም ንናቶም ረብሓ ስለ ዘለዎም ኤርትራ ድማ ኣብዚኣቶም ዝመረፀቶምን ዝገደፈቶምን ዘላ ኣላ ምርጫታት ናይ ኤርትራ ብኸመይ ትርዮ እንታይ ዓይነት ውፅኢት ከምፃልና ከትፅበ ንውሕ ዝበለት ሓውሲ ፖድካስት ስለ ዝኾነ እቲ ናተይ ርእቶታት ግድፍ ኣቢልካ ኣብ ትሕቶታት ወይ እውን ጌጋ ኣብ ርዳእታ ትዕሪ ዕላል ክንገብሮ ደስ ንበለኒ ከምዚ ይህን ምሂን ምክንያቱ ናትካ ኦፒኒየን እንዳወሰኽካ ኣለዎ ትከይድ እሞ ኣብኡ ንገበሮ እምበር ከምዚ ኢንተርቪው ክኸውን ኣይመርእ ኣብ ካልእ ሜቢ ክኸይድ ከሎ ኮሚታት ክኸውን ይኽእል እዩ ኣብዚ ግን ለስ ዲስካስት ዓብ ናይቲ ፅቡቅ ኣርእስቲ ኢና ቀፃልካ ትዛረበሉ ርእስታት ይሰማዕካ ሕጂ እቲ ናይ ኤርትራ ዘሎ ፅቡቅ ንልዕሊ መጀመርያ ጠቂስካዮ ኢኻ ኦልሬዲ ሓደ ኣብዚ ንሕና ብፅፍርና እንተ ዝበሃለሉ ዘበን እንዳሓለፈ
ሳላ ኩነታት ደምፁ ከዓ ወላ ንሓንሳውን መሪፅካ ደይኮነ ተገዲድካ እውን ኣብ ነፍስካ ክትምርኮስ ኣብ ደገደደካ ባዕልና ብዓቕምና ንግበር ኣብ ዝብል ብዓብኡ እቲ ቁጠባ ጥራሕ ኣይኮንና ንብል ዘለና ናይዚ ንዛረበሉ ዘለና ርእስቲ ካብቲ ቀንዲ ኣገዳስና ሓደ እቲ ሃገራውነት እዩ ባዕልካ ትውንኖ ናሽናሊዝም ናትካ ተለካ ካልኦት መፂኦም ከምድላዮም ይጠዋውቕዎ እቲ ኤትኒክ ናሽናሊዝም ኣብ ዓሌት ተመርኮሰ ሃገራውነት ጠፊኡ ኣብ ሃገራውነት ኣብ ሓንሳ ድገብረካ ኤርትራውነት ዝብል ዝኾነ ኤርትራዊ ተደልዩ ከረን ቅመጥ ተደልዩ ዓሰብ ቅመጥ ተደልዩ ገለ ቅመጥ ኣበይ ብሄረይ ኣበይ ዓደይ ኣበይ ገለ ኢሉ ዝስከፈሉ ዘበን ኣይኮናን ዘለና ንካልኦት ጎረቤትና ዘለዎ ሃገራት ምናምን ግን እዚ ብርቂ እዩ ቀደም ከማን ሕሸን ነይሩ ቀደምሲ ዝኾነ ትግራዋይ ከይዱ ድሬዳዋ ቅመጥ ነይሩ ሕጂ ኣይተሓስቦን ወይ ከዓ ኣብ ናዝሬት ዶ ገለ ዶ ክትብል ንዶ ኣምሓራን ኦሮሞን እዚ ኩሉ 100 ዓመት ድሓን ነበሩሉ ንድሕሪ ተመለስሉ እዋን ኢና ዘለና ማለት እዩ ኣብ ካልእ ዓድታት እውን ከምኡ ዋላ ሱዳን እውን ከምኡ ሕጂ ኤርትራ እዚ ኣሰት እዚ ሓደ ኣሎ ሕጂ እቲ ሰልፍ ሪላያንስ ዝበሃል ወላ ብግድነት ምፃእ ወላ መሪፅካ ምፃእ ናብ ፅቡቕና ከይዱ ማለት እዩ ፅቡቕ ምክንያቱ ፕሮቴክሽኒዝም ክኸውን ከሎ ሰስሪኻ ዋፃእካ ሕጂ ሰስሪኻ ዋፃእካ ኣብቲ ናይ ብሓቂ ክትሪኦ ከለካ ኮ ንሕና ናትና ንገብር ኣለና ከምዚ ድድንግፀልካ ወይ ድተሓበረካ ወይ ድሻርኸካ ወይ ኣካል ናቱ ፅላል ድኾንካ እሞ ብኡ ትድሕነሉ መገዲ ይኮነን ኣብቲ ድሕነት ናይ ሃገርን ኣብቲ ፖለቲካ ሃገር ኣብቲ ዘይሻራዊ ኮንካ ትኸደሉ ዲፕሎማስን ንኩሉ ጠቂሙ ማለት እዩ ብሕልፊ ግን ኣብቲ ኢንፍራስትራክቸር ኣብቲ ትሕቲ ቅርፂ ናይ ባዕልኻ ምግብኻ ተፍርየሉ ብሕልፊ ንዝኸይዶ ከለኹ ፅቡቅ ዝረኣኽዎ መወዳእቱ ርአና እቲ ኣግሮ ኢንዳስትሪ እቲ ቀንዲ ንምሸትኮ ክትነብር ተኾንካ ኮ ምግቢ ይደልየካ ንነብር ካልኦት ሃገራት ክዓፅዋካ ገለ ተኮይንካ ኮ ሕርሻኻን ምግብኻን ኢዳ እምበር ብርቅሪቅ ገዛውቲ ከይክዋፃእካን ይሽዑ ሕጂ ኣብዚ ካብቲ ራህያታት ዝሓፀታት እዚ ኩሉ ዲጋታት ገለ ኣቦታ እቲኻ ብማይ ቁፅር እዩ ዳርጋ 700 ሜትር 600 ሰማዕቲ ዓበይቲ ፕሮጀክት ንኣሽቱን ወሲኽካ ማለት እዩ እዚ ናይ ሓልሓለ ወሲኽካ ዘሎ ኣግሮ ኢንዳስትሪ ምስ ዕላበ ዕድን ምስ ካልእን ምስ ገርገራን ተተሓዘ ምስ ምግቢ ምፍራይን ነብስ ሕጂ ምግቢ እኽሊ ጥራሕ ደይኮነ ካብ ፍሩታት ኣዶ ካልእን ካሽ ክሮፕስ ኤክስፖርት ጌርካ ናብ ዶላር ክትቅይሮ ትኽእል ኣብኡ ተነፀፈ ትሕቲ ቅርፂ ናይ ብሓቂ ነዚ ንቅረብ ነዚ ንኣትዎ ዘለና ዓለም ኣገዳሲ እዩ ማለት እዩ ሕጂ እዚ ክበሃል ከሎ ኣሜሪካ ተሳዒራ ራሽያ ስዒራ ቻይና ትመፅእ ኣላ ናይ ብሓቂ እቲ ናይ ፕሮቴክሽኒዝም እንተኮይነ ጉድ ፎር ደም ንዓቶም ይሱ ንዓና ኣይኮነን ንሓርካ ነቶም ድሕርቑኻ ነበሩ ክሳዕሩ ከለዎ እቲኦም ክስዕሩ ከለዎ ገለ ሜቢ ደስ ዝብለካ ነገራት ኣሉ ግደ ሓቂ ግን እንታይ ድኾን ዘሎ እቲያ ቀዳመይቲ ነራ ሓር ካልአይቲ ትኸውን እታ ካልአይቲ ነበረት ንሓቲ ቅድማ ገለ ኮርሶ እዩ ድኾን ዘሎ ኣብ ዝመፅእ ፕሮባብሊ 50 ዓመት ቻይና ኣሜሪካ ኣውሮጳ ንዕን ከይጠቐስካ ንዕን ትነብረሉ ዓለም ኣይኮነን ዴር ስቲል ሄር መንያ ትቅድም መንያ ትድሕር ገለ እቲ ነንሕደን ድዋዳደሩ እዩ ከማን እቲ ሞር ኣገዳሲ ንዓና ግን እቲ ብጌጋ ዓለም ክትርድኦ ዝፀንሐት ኣካይዳ ናይ ኤርትራ ክበሃል ይኽእል እዩ ሚስ ኣንደርስቱድ ምክንያቱ እዚ ሲ ክላዚኦም ዳ ዕፁዋት እንዲኦም ሰብ ደይፈቱ ከም ዓለሞም ደይኮኑ ናይ ኣፍሪቃ ኖርዝ ኮርያ ድብል ነዚ ክወሃቦ ፀኒሑ ማለት እዩ ግን እቲ ኣይኖ ሓቅኻ ግሬት ክሬዲት ንፕረዚደንት ኢሳያስ ክትብል ትኽእል ኢኻ ግን ንሱ ጥራሕ ኣይኮነን እቲ ውድብ እቲ ህዝቢ ኣሚኑሉ እዩ እዚ ካይዳሲ እዚ ደዋፅኣና ድሓርካ ዋላ ካብ ግዜ ገዝሊ ጀሚርካ ከም ሃገር ንኹን ክትብል ከለካ ኮ ኤርትራና ኢልካ ካብ ሽዑ ትሕዘ ሃገራውነትን ኣሰራርሓን ከምዚና ንገብር ዋላ ትገድሊ እውን ብተዛማዲ ክንደይ ገድልታት ሰውራታት ዓብ ሓገዝ ካብ ካልእ ክግበረለን ከሎ ኢንፋክት ብካልኦት ክዝወራ ከለዋ ድሌት ናይ ካልኦት ከተግብሩ ድግበር ሰውራታት መዓት እዩ ናይ ኤርትራ ግን መወዳእቱ ዝዕወቶ ከማነይ 100 ካብ 100 ሓንቲ ይረክብኒ ነይሩ ኣይበሃልኒ ግን ካብቲ ዝዕወቶ እዩ ትነብስኻ ምኽኣል እዩ ሕጂ እዚ ዓይነት ኣቲቲዩድ እዚ ዓይነት ባህሊ ንኤርትራ ናይ ብሓቂ ሓጋዝ ክኸውን እዩ ማለት እዩ እነን በታ ቁርብ ጥቕስ ደበልካ ኢኻ ሕጂ እውን ብሕልፊ ኣውሮጳ ድዩ ዋላ ኣሜሪካ ድዩ ናብቲ ፕሮቴክሽኒዝም ክኸዱ ከለዉ ባዕልኹም ፍለጡ እዚ ዓይነቱ ዋላ ናይ ረድኤት ዶ ናይ ገለመለ ብሓንሳብ ቁርፅ እንተቢሎሞ ኣብኡ ደይተመርኮሰ ቁጠባ ተፀኒሕካ ካብኡ ደይትነብር ተኮንካ ተኸስሮ ነገር የብልካን ማለት እዩ
unfortunately كبهال خلب تحد وجن كحجزي تعريف ديو جلديو عدانا أمريكا أب زكالة خلو الأوان بزح نقدر تقبر تصنحه نجم أفكت قبري ديت قبر تصنحه ولا أين ورا كاي تفا كاي مالتي سلز دحان قاعي كسرنا كبالغ لي كم صبوك الرأي ولا المغنياتو نيركاسي ويلاي يلكا تخدر لما كنت أبدا ينوري ناس نحن حجنا ناي إيرترا maybe عالم كابزين أب نبر صنيحة ناب زين نبر تخيل الله نحنا أب زين نبر صنيحنا ناب نبر نقتل لنا خون خليش لذي ناب صبونا خجبروا ندخل مقدسات معتانه جن أب نوص وان تأمامين كات صباح كم زيد خوين الكخميت دخون نجر يلن تأخذ لجزء توات سجن ناي وشت هاجر كاسة ما تنتلكها كنت أباخا كتصالح عبد تخيل سرح فترة تخيله يعني أباخا لخاسي نحناسي عقبت كنوتس نحنا أبتي عقبت مودعنا خلنا يز مدرخ صغير زلو قال يوم جن بقول يخدون يروم ويون حوس كلات يخدون يروم تترير نحنا نوصز نبرنا عقبت كتب يوم يخيلي مغنياتو أب نقدر تمركز كامخات إذا حجنا أتوزلنا كبيد بده كم زخنا وني زنقر مغنياتو كم زاز بالكايا أبزي حجز لنا يا درجة قدام هاجر أب جو بوليتيكا بروفيسور مرشايمر تايبل هاجرات قدام إعلامين سرفايفل That's it. Yeah. الذي أمونغو قطباو prosperity قطباو بالتقنان هلاون كلتي نبتات الله زنبرة قدم عالم بزعبا هلاو إذا حسب هاي نبرة أنكل لا يروب عويسكا كم تعوز جيركا وسيتكا كم يجير كانت هابتناتي بستعات أصفى من جدي كخدي خليو إيرتراجن تعدل التسلة زي نبرة أب هلاوين نهلاوين ناس كم يجيرنا كانوا حسون خل أب زبل زنبرة سلازي نعم نقدر خطمت كان لهون تمسرت عن صف كاتس أنا كات رايمبر مسرت ندحر قافني ركع تنقدي لسه فيتنام 84% تعريف قبل لكم يكبلهم كله I don't know how much تكون طبعا توم reorganized كوين يرجن billions invest trade قبرون يروم هذا كم تعجب قبل كخلو كبيد بده هاي كونن متشوت لميدز نبر حزب أوروبا سلزلنا nervousness أوروبا ونريا سلزلنا زي نبر كان كتهنس كان متشوتنا بحماق تورد كلها كبيديو حماق صنع كان بتصبغ كيت كلا هاجن إير تراست كميتري أبزي أقول دايزي أنا مالته yes I like the way you put it ساتهم كون نحن بندي بلو وانات مالتيو يا ناب كوميت مثل دول اللي هتزارب تحت جزء أمامين كهول جزء كم زيد خون مبال to be too confident is not good جن نايب حكي تي تسرحسي نصبغنا خوينس تي تنصفه نزل مصدر له حجغا ناي تكنولوجي ناي artificial intelligence ناي قال زعبل له واني مالتي جاو خا بزو حقاف كم دلنا فلوتي مالتي حجي تي وانا بروتكشنزم ولا تي ننات كما كل خال حن إيرترا بتزامد والناس بلت هاجر سلو كنت أبو دحن كونينا زبلة كان جرى له مالتي بتصبط له أنا تنقلوا عالم ده بزح good for them إلى آخر سوق رد اللمبر قدم نايب حكي زي أمريكا عداقات اللي رخبكم تفاقكم عصوا تبلناكم أبيك شطوا يخمد بهالو العوان يروح حجيجن عداقها تغير أوكي بعد نقدر مثل أمريكا أنت يروح حج شفت حجنا من كندا دقبر له زرباتات خم ناي تعرف إن زنقلم تي معدنهم دلو تي تعنج تي كاب بزح ناي مس جزاوت سرح عنج تتعاد قالوا بزح إكسبورت لامبر أمريكا رصدوا أوكي بار أوروبا نخفتلو نخالي ما قد نقبروا لنا لهم كال عداقة نادي مالتي فيتنام 40% الكام قزياوي إكواد خوانتي مباركو من دالكا كيدني قل أوكي بار ناب هندي ناب تشاينا ناب راشاد ناب أفريقيا شفت تقبروا لي مالت حج قدم شفت تقبروا له بوتا وناي نبرن حجيتي زدلنا إذا حلف زبنسي إن فاتنا أمريكا خمنا بروتكشنزم دقتو وامزلو نعم كصبغين يروت ما بزحتو عمتات دحرجن نتخيل كل ويا يخوينهم نتخيل علم كمناتنا عينات كنت أبا جورو كابيتاليزم أتأتاتو إذن قالنا أتأتاتو إلهم بيت يمم أوكي جود صريح لهم كمان حجم الصراحة هاي تدولنا يسمى خبرنا لعلنا عقم تقييم كويس هون دلنا تشاينا دينا داي بتي دحر مس أمريكا تقبروش سمعنت أكيدهم مسكير بسبعاتن
اوكي جود كابيتاليزم نهلكم شو تشاينا مور مستقامه نبيتنا مور مستقامه تايوان مستقامه هي نعنا دنيكم نبهلا الله مالتي حجي اذا كنت صبو دلو نعانك اتسيوان سلدخونه 100 قدايات قبرن نجر كان يكون حجنا ما نخا نمصانا بافريكا سبيشالي ኤርትራ ምስ ግብፂ ስዑድያ ተአላያንስ ቶም ዓበይቲ ሓይልታት ነናቶም ይባልዑ ስለ ዘለው እቲ ጋፍ ንመን ከፊቶም ሎም ኣለው ነቶም ሪጂናል ፓወርስ ዝበሃል ኣብ ቀርኒ ኣፍሪካ ቀንዲ ሕጂ ቀጠር ኢልካ ኢማራት ኢልካ ስዑድያ ኢልካ ግብፂ ኢልካ ቱርኪ ኢልካ ኣብቲ ዞባና ዝገብርዎ ዘለው እስከ ምሳት ተሓዝና ክንሪዮ absolutely in fact ዓለም ሲ እቲ ግሎባላይዜሽን ዓብሹም እንዲዩ ነይሩ ከምዚ ያው ከላኻ ባይደፍን እቲ ትርጉሙ ሲ ዓለም ሲ ቁሸት ኮይና ያ ሕጂ ጎረቤትካ ጥራሕ ደይኮነ ዋላ ርሑቕን ዳርጋ ሓደ እዩ ዝበሃለሉ ዘበናት ነይሩ ማለት እዩ ሕጂ ሊትራሊ ግን እዚ መራኽብ ደን ዋላ ናይ ንግዲ ነገራት ድዩ ካብ ርሑቕ ዕዳጋ ድመቸወካ ትገብረሉ ነገራት እቲ ኣብ መንጎ ንዑ ደድሊ ሴኪሪታት ኣሎ ንዑ ደድሊ ኣላያንስ ኣሎ ገለ ንሱ እንዳጠፈብ ድኸ ዘሎ እዋን እቲ ቀረባኻ ዘሎ እቲ ጥቓኻ ዘሎ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ኣብዘን ሪጅና ዘለዋ ሓያላትን እሳተን ድገብሮ እዩ ንዓና ሞር ዝፀልወና ማለት እዩ ካብተን ርሑቓት ዘለዎ ንላዕሊ እኳ ዳእተን ርሑቓት ዘለዋ እኮ ናተን ክገብራ ኣተኩረን ኣብ ካልእ ክኸውን ንኽእል እዩ ማለት እዩ ሕጂ እዚአን ግን ኦፍኮርስ ምስተን ካልኦት ዓበይቲ ሓይልታት ቶታል ርክበን ቋረፅ ማለት ኣይኮነን ግን እቲ ቀንዲ ገዳሲ እቲ ቁሸት ዓለም ትኾነሉ ነበረ ድሓን እታ ቁሸት ኣብ ጎረቤትካ እያ ዘላ እምበር ኣብ ሙሉእ ዓለም ተርክበሉ ነገር ኣይኮነን ሕጂ ኣብዛ ስእሊ ዘለዋ ኣብዛ ማፕ ዘለዋ እንታይ ከም ዝግበርን ብፖለቲካ ብቁጠባ ብሰላምን ውግእን እቲ ገዳሲ ኣብዚ ማለት እዩ ሕጂ በዛ ዓይነት ዝኽትረ ከለካ ዋላ ከምዛ ዘላታ ማፕ ኤርትራ ምስ ስዑዲ ኤርትራ ምስ ግብፂ ኤርትራ ሕጂ እውን ሰላም ይመላእ ኣሎ ምስ ሱዳን ኤርትራ ምስ ሶማልያ بتزامد وين الحين تبزه دفعها حيلا مش جيبوتي الاينس دلو بهال خيل مالتي كينيو قطبه كينيو سكيورتي امين كينيو نقد خيل مالتي قالين هاجرات كا مس غوربيتن بكل بصلات تخببا المقدسات الله حجي كمتين ايرترا تحمايو ايرترا نغراميا نحنسا مستيات واغا بهال نبر ابزا ساعات زيا اثيوبيا رايا مس سوماليا تصابنا مس ግብጽ ኸሙ ምሳና ኸሙ مس ሱዳን ውን ጥዒክ ባህላይ ከኣልኒ ሕጂ ኣብዚ ከምዚ ዝግበረሉ እዋን ናይ ዞባኻ ትርእሉ ናይ ዞባኻ ሞራ ገዳሲ ኣብ ዝኾነሉ እዋን አይ ቲንክ ኤርትራ so far so good ጽቡቕ ኣላ ባህል ኸሊ ግን ናይ ጂኦፖለቲክስ ነገር ናይ ገለ ከምዚያ ለማዓልት ከምዚ ነራ ጽባሕ ቅይር ትብለሉ ምክንያቱ ኩሉ ነናቱ ኣብ ዝሻርኸሉ እዋን ናለት ከማን ኮዛ ዋላ ዘናትና ምስ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ናይ ኣቢ ናይ ናትና ንፂኻ ትማሊ ንሳኻ ነበረ ኣላያንስ ቅየር ሕጂ እውን እዚ ናይ ወያነ ዝበሃል ዘሎ ፀላእቲ ነይሮም ኣብ ኣላያንስ ዝመፀሉ ገደ ሕጂ ኣብ ሽፍት ኣብ ትገብረሉ ዓለም እቲ መዘወሪኻ ጥራሕ እዩ ክትርር ዘይብሉ ምክንያቱ ክሳብ ትጠውያ ዓለም ገዲፋትካ ትኸይድ ኣላ ግን ፅቡቕ ዘሎ ቁፅሪ ህዝቢ ናይ ኣብዚ ዘሎ ከባቢና እንተሪእና እዩ ቁጠባታት سعودي من هذا من ميدل إيست وسخكا قال كابتن عبيت قطباتنا عالميا نلعل خيديلكا ولا مس ولا بعلي وسخكا ولا على أبجزي سلام من هذا السودان إثيوبيا إريتريا قصي تزامد زي ريجن زي أب سلامون ترجع قالوا نوان ما يبحكي عبنا جري جن حما الله تبع الله بوشتي نفسها تقول له وأنا بزبها له بتحرقن كأنتين زين بلدنا مالتي كرنا أفريقيا خي ترجع سلامين ركبنينا درخب يقولون مخنياتو كله أمنا ناخذ قبر الأوان تقوى أطوره يكونن مالتي وي كم زنا يبع البريكسات حساس باقي الخمس صقول له بقى حج ساتن تن دوبا وعالم دلوا تنشقونات عالم دلوا نتنشق وانت أوروبا أمريكا سعيرا بالعلين دمسال الأوانين ساتن دنكسال السو أب حكنا نبرون يكونن حج ترولي ناشناليست تقول كله هاجرا والله تقول كله بهاجر كحات حسب مالتي هجي تي بعراينا بدبله يبلت خوينو بريك يمصا يونيبولار يمصا امريكا يمصا راشيا يمصا تشاينا يمصا قلمص التقندي دواص نعخا دغبركا ناتكا مالتي حجي سوم امريكا فيرست بللو مش نعخا ايرترا فيرست ناتنا قدامنت نعيدو وها ايرترا فيرست مالت ني ايرترا قدم السودان قدم اثيوبيا خسرعه مالتي كزارب كمان يبلن مالتي زي بان افريكانست تحساسبا اي نو
sexy ምክንያቱ it's wow ምክንያቱ ነዞም ሓያላት ዓለም ደስመዖም ተዛራባይ ፕሮፌሰር መጽሉ ሕጂ ኣፎም ሃፉ yes that's nice ግን ከምዚ ክልቲኡ ነገር በሓንሳ ኣይከኒ በዛ ሓደ ወገን ናይ ፕሮቴክሽኒዝም ናይ ኤርትራ ፈርስት ናይ ሃገራውነት ተዛረባ ኣለካ በቲ ሓደ ወገን ከዓ some kind of ከምዚ alliance ናይ ሙሉ ኣፍሪቃ ናይ ስልሱ ዓለም ገለ ንሱ ቀሲሉ ድመጽእ ፕሮባብሊ ሓደ መዓልቲ ነርክበሉ ነገር ኣይኮነን ግን ኣብዛ እዋን ዘለና ያተቀንዲ ነገር ዳስ ግን በሃገርካን ናትካ ኢንትረስት ናብ ማዕቃቢ ሞ ኣብዚ ከምዚ ከዓ ባይትን ህዝባዊ ግንባር ኢሳያስ ቀለል ሰባት ኣይኮነን ዕወቱ ለው ይመላእ እዮም ግን ንመጻእ ግን ስክፍታታትና ብዙሕ yes ሓደ ኪላስ እንታይሉ እዚ ሕጂ ዘሎ መድረክ for example ዩክሬን ዝግበር ዘሎ ራሽያ ምስ ኔቶ ምስ ኤውሮፓ ምስ ኣሜሪካ ክካየድ ከሎ ናይ መንጸቀ ክንከውን ንግባእ ከም ኣፍሪካውያን ኢሉሲ ናይ ዝኾነ ይኮናል ክልተ ኢምፔሪያሊስትስ ንሓድሕዶም ክጨፋጨፉ ከለዉ ኣብ ደገ ስቕ ትብል ብውሽጢ ግን ፓርቲ ኢኻ ትገብር ኢሉ ምክንያቱ we don't know ብፍላይ ከም ኤርትራዊ ኮንካ ራሽያ ከይትሰዓር ድፈርህ ኣነ እንታይ እዩ እቲ ናይ ኣሜሪካ ኣሜሪካን ኔቶን ኣመና ሓይሉ ንኸይወፅእ እሞ እቲ ዕንደራ መሊሱ ከይቅፅል እዩ እምበር ኣሜሪካ ተሳዒራ ራሽያ ሓያል ኮይና ክትወፅእ እውን ድሌት የብለና ነ at the end of the day ክዳኸሙ ኣለዎም that's the end of ኤርትራ ከርባሓ ዝኽእል ሕጂ እውን ራሽያ versus ኣሜሪካ ኣነ ኤርትራዊ እየ ለት እቶም ሓራምዝ ንሓትሕዶም ይዳኻኸሙ ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ንሕና ዘይንቋፀሮ ሪስክ ክፈጥረልና ዝኽእል ቦታ ይንደልና ዘለና ምክንያቱ ፉል ሪሶርስ ናትና ናብ ቻይና ኢና ክነቕንዑ ኩሉ ዘለና መሳርሒ ተጠቒምና ነዚ ቻይና ዝበሃል ኢምፓየር ወይ ነዚ ቻይና ዝበሃል ሲቪላይዜሽን ከነውድቕ ኣለና ምክንያቱ ብኩሉ ናይ ስትራቴጂክ ኮምፒቲተር ናትና ፒር ኮምፒቲተር ናትና ቻይና ይሎም ኣለዉ ቻይና ድማ they know one thing ንሕብረት ሶቪየት ገይሮ ዘውደቓ ኣሜሪካ the same way ካብኡ ንላዕሊ ዝተጠናነገ ስልቲ ገይሩ ከውድቖም ክፈትን ምዃኑ ስለዚ ቻይና ኤርትራ ኣብዚ ስለምንታይ ደምፆ ዘለኹ ኤርትራ ትንኮ ኢንዲፐንደንት ክሳብ ሕጂ መጋበርያ ዘይኮነ ሃገር ኣብ ቀርኒ ኣፍሪካ መጠን እትረስኒ ናይ ራሽያ ቻይና ኣሜሪካ ቻይና ክዓቢ ከሎ everyone ነቲ ትሬድ ሩት ናቱ ክሕሉ ክጅምር እዩ ኣብ ጅቡቲ ቻይና ቀደም በይዝ ኣለዋ ዝበሃል ነይሩ ሕጂ ግን ነፈርቲ ኩናት ክስከም ዝኽእል ሃርበር ያዳልያ ዘላ ይዝባል ዘሎ እዚ ሓንቲ ካሪየር ዝኾነት ዓባይ መርከብ ኣብ ጅቡቲ አንከር ክትገብር ከም ትኽእል ኣብኡ ከተውርድ ከም ትኽእል እንታይ ማለት እዩ እዚ that's why እቲ ዘሎ security competition ኣመና ከቢድ እናኾነ ዝመፅእ ዘሎ ኣብ ከምዚ ውድድር ሓደ ላዕሊ ክትወፅእ የብልካን ምክንያቱ ናባኻ ዘይተሓሰበውን ክልክመካ ስለ ዝኽእል ቁሩብ ትለይ ትሕት ኢልካ the most important thing ኣብዚ ሕጂ ኣብ ዞባኻ እዩ how do we ነቲ ናይ ዞባና ኩነታት مركزهم نتفق نخيصهم نحجز كيف ارسم عم ايدنا يزلو سرا يوم تفوصهم عم ايدنا يزلو عم ايدنا يزلو عم ايدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو كندرا عزر جيت مالت ما سكروا سكرا حليلهم يقولون ادفقوا إريترا أبي أبي الله نجزي أبي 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 الله نجزي أبي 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 نبركو إنو حسابهم مدني الصحاب معرض ستمن وقلايو بزعبت وحوين نليلهم قريو كم زخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عبيدنا عميو حيدتهم كنت عرقيرهم ذات عاسو إيدهم كيبهم حج عليهم نسفرسو عبيدنا يوزلو الغاوتهم واسو عبيدنا يوزلو سرايهم نفوسو الطايب والله الطايب نحنا زي نغلو يلا نصم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو تودي يوتصورتا كبري
سسعر كواجات ويهويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يغوكوه أبي لا يوزلو إلا وتباسم أبي لا يوزلو سرايو نفوس انتاي مالنتاي نحنا زين فعلو يلهتم يلهت نحنا زين فعلو لا يوزلو وسنو مأكلو درت حيرك تزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي تسقمالو نسنا حزبية عقلي تأمقيتنا حدا أطلال كرعاتنا أبيك يوزلو أبيكم بسلام أبيكم تحيكم